Foto Deniz sunar. Maşa Muhammed Risan ji bexate misafiren Iraqê hatî. Çök. Hala hala. Çava çav Mama Said Şıka Ji bexate zove zove. Çava çav Mama Said Şıka Vala sana sere şek Ji bexate zove zove. Ji bexate sere bile güvendi Çava çav Ayla vala sana sere şeka Ji bexate zove Bave zove. Çava çav سلیم افیم بخاطر آیلا مال حمد یاسین. شابا شاب سلیم افیم بخاطر سردار باشان بخاطر احمد ساکن. شابا شاب علی حمد یاسینم بخاطر آیلا مال بقات دایلا مالا ساله حسن شیخ. شابا چاب اگه دوستایم بقات زاوه لزاوه. شابا چاب اگه دوستایم بقات سلام نگونده بقات رزاوه با زاوه. شابا چاب اگه دوستایم بقات زاوه لزاوه. سلمت کورکی حامل خوابم خیراتی. هره هره. شاب شاب صفره طیب بخاطر ادریس بخاطر زاوه و باب زاوه. شاب شاب صفره طیب بخاطر ادریس بخاطر زاوه باب زاوه مهمان و مسافر ها. چک. وان وان وان. شابا چایلا مال اسخانم بخاطر ایلا مال حمد یاسین. شابا چایلا مال اسخانم بخاطر سر بنه گفندی. وقلا قلا قلا وبينا بينا دلا وقلا قلا قلا وكاكل البرد جابر جابر ولل كتمه دردو كلك جابر جابر ولل كتمه دردو كلك. يلا شك. وان وان. Yeah. شابا شاب غفور ماجار دایم بخاطر ایلا مال ایچیام بخاطر زاوه لزاوه. شابا شاب غفور ماجار دایم بخاطر ایلا مال ساله حسن شیخ بخاطر زاوه باب زاوه. شابا شاب غفور ماجار دایم بخاطر سرکش گوبنده بخاطر رجب تومام. شابا شاب فراد بلبلم بخاطر زاوه لزاوه. شابا شاب فراد بلبلم بخاطر ارجان بخاطر امراه بخاطر بارش. شابا شاب فراد بلبلم بخاطر احمد بوطانی. شابا شاب احمد بوطانیه بخاطر ابراهیم زامادگاویه. شابا شاب احمد بوطانیه بخاطر ادریس زریاتاویه. شابا شاب. Ahmet Mutalliya Bukatayla mala işçiya Sovayla sove Şoma şoma la melya Bukatre Ayla mala işçiya Bukatre sove bebe sove Şoma şom mala melya Bukatre selamını kufati Çık Şoma Hasan Ay kurdan Bukatre Sovayla sove Şoma Hasan Ay kurdan Bukatre selamını kufati Şoma şom Hasan Ay kurdan Bukatre mehmanı Mustafa Sovayla sove Şoma şom Tunaya Bukatre mehmanı Mustafa Bukatre خیراتنا جهبن افراد حامل سربست شد شما شام سلیم استایم بخاطر آیله مال ایشچیا بخاطر صابه با صابه شما چه سلیم استایم بخاطر سر گفنده هره هره شما شام سلیم استایم بخاطر آیله مال سنه حسن شیخ شما شام سلیم استایم بخاطر ماما سعید شد چک شما چه ایسکان سبزایم بخاطر ابراهیم هیچی زبان یابیم شما شام ایسکان سبزایم بخاطر ارزان ایشچی خیرات ناوی شما شام ایسکان سبزایم بخاطر ماما ادریس خیرات ناوی شما چه ایسکان سبزایم بخاطر فراد بلبل بخاطر فراد بلبل آها یالا شما چه سلیم استایم بخاطر امین اخرت شما چه ایسکان سبزایم بخاطر احمد بطالی شما چه ایمی دنره بخاطر صابه صابه یالا چک آها یالا سر گفنده را ماشالله هر بابا سعید شد یه كل راسي بجب وبلدل داتش بجب شو دردو كلام وخبر دانا بدلم وكل راسي بجب وبلدل داتش بجب وشو دردو كلام وخبر دانا بدلم ودل بتا قرالل كل بجب بلام دل بتا قرالل كل شما شام مصطفى فرفوام بخاطر صابه صابه شما شام مصطفى فرفوام بخاطر مالا علی یاسین همیچ که شما شام احمد گچ کردم بخاطر آب خواه سعدالله صابتیا کنوی شد شما شام ماما سعید شقم آیلا مالا ساله ساله شد بخاطر صابه صابه بخاطر آیلا مالا ایشچی ها شما شام ماما نورالدین آله بخاطر صابه آیلا صابه بخاطر آیلا مالا ایشچی ها شما شام باب زاوش بخاطر مهمان و مسافره شما شام ادریس بخاطر مالا صبری ملیا شما شام ادریس ایچیا بخاطر خالو عارف ماب شما شام ادریس ایچیا بخاطر رجب توپال و آیله مالا توپالا هر بجی یالا. Şabaşa Said Ekinciya Ji xatir aile mala işçiya Şabaşa Sedat Acara Ji xatir İbrahim Ozavatiyavi Şabaşa Sedat Acara Ji xatir aile mala işçiya Şabaşa Nedime Ceylancıya Ji xatir Zave Bave Zave Şabaşa Nedime Ceylancıya Ji xatir aile mala işçiya Şabaşa Nedime Ceylancıya Ji xatir mehvana misafira Şabaşa Nedime Ceylancı Ji xatir Hamid Bismame Xan Şabaşa Nedime Ceylancıya Ji xatir Kure Metken Xan Şabaşa Nedime Ceylancıya Ji xatir İdris Zariyatavi Şabaşa Nedime Ceylancıya Ji xatir Ali Zariyatavi Şabaşa Nedime Ceylancı Ji xatir Yasin Zariyatavi Ji xatir Serdar Kure Ahmed Zakir Şabaşa Ahmed Zakir Ji xatir Ali Zarukenvi Şabaşa Ahmed Zakir Ji xatir Xanı Yasin Zariyatavi Şabaşa Ahmed Zakir Ji xatir İdris İşçin Zarukenvi Şabaşa Ahmed Zakir Ji xatir Xoşev Zarukenvi Şabaşa Serdar Başara Ji xatir her du çave zave Şabaşa Serdar Başara Ji xatir her du çave zave Şabaşa Serdar Başara Ji xatir her du çave zave Şabaşa Serdar Başara Ji xatir Xalê Xwe Selim Efe Şabaşa Serdar Başara Ji xatir Mustafa Ferfoğlu Ekibay Şabaşa aile malı Hacı Zorava Ji xatir aile malı işçiya Şabaşa Vedat Ezene Ji xatir Ercan İşçi Emrullah İşçi Şabaşa Vedat Ezene Ji xatir Safi Ayla Safi Şabaşa Vedat Ezene Ji xatir Brexman Ahmet Turay Ji xatir her du birayên wî Şabaşa Osman Ciğerciya Ji xatir Safi Ayla Safi Şabaşa Vedat Ezene Ji xatir Koçar Arsa û Tengevi her saxbê Şabaşa Emer Sabriye Meli Ji xatir Safi Baba Safi her bijî Şabaşa Erşad Demire Ji xatir Safi Ayla Safi Şabaşa İbrahim Özüm Ji xatir Safi Ayla Safi Şabaşa İbrahim Özüm Ji xatir Zavatiye Said Ekinci her bijî Şabaşa Vedat Ezene Ji xatir Xurşid Muharrem Bayram Ji xatir Binê Guvendiya Şabaşa Nehmet Toraya Ji xatir Safi Ayla Safi her Gazala min wara Dallala min wara Gazala min wara Dallala min wara Şehri şerbeta Amrem min wara Şehri şerbeta Amrem min wara Wara muhtar wara Çek çek Kardeşim Mama Said Hadi Hacı Usta Erbeşi Emin Usta Erbeşi Mamun Oradi Şabaşa Nuradin Mala Malik Ji xatir Zariyat Mala Hamad Yasin. بخاطر زواتيا كوري علي بخاطر علي شاباش حمد قرمزي گلا بخاطر زاوه باب زاوه بخاطر آیلا مولای چیا. شاباشا قدری قایا بخاطر زاوه باب زاوه. شاباشا قدری قایا بخاطر سر بنک بنده. شاباشا سعد الله بخاطر زاوه باب زاوه. شاباشا سعد الله بخاطر آیلا مولای چیا. شاباشا سعد الله بخاطر زاوه باب زاوه. شاباشا عمر صبری ملیا بخاطر زاوه باب زاوه آیلا مولای چیا. شاباشا سعد الله بخاطر حمد ارجی. شاباشا سعد الله بخاطر زاوه آیلا زاوه هر بشنی حالا. شاباشا خلیل قایا بخاطر زریعت مال حمد حسین. شاباشا خلیل قایا بخاطر ایچی آیلسیه بخاطر زواتیا کور علی ایچی. شاباشا علی آبا بخاطر زاوه آیلا زاوه. شاباشا علی آبا بخاطر زاوه آیلا زاوه. شاباشا حسن آبای بخاطر زاوه آیلا زاوه. شاباشا حسن آبا بخاطر زاوه آیلا زاوه. شاباشا شاباشا چتین زاخو بخاطر احمد زاکره. شاباشا چتین زاخو بخاطر سردار بشاره. یالا دب دب. نچه غریبیا اشتد کن هیبیا. نچه غریبیا اشتد کن هیبیا. باره گران باره نیا باره گران باره نیا. غزالا من وره دلالا من وره وره وره. غزالا من وره دلالا من وره. شيري شربتا امر من وره. شيري شربتا امر من وره. ايوه شاباشا جحفر. شاباشا جحفر ابرد مختار بخاطر آیلا مالا اشیان بخاطر هیرو گریوا بخاطر براق تورای زاواتیامی. شاباشا مختار جحفر ابردش بخاطر آیلا مالا اشیان. شاباشا مسعود جزیری بخاطر زاوه باب زاوه بخاطر آیلا مالا اشیان بخاطر فاروق ارسو تلیه زری مسعود جزیری بخیراتی وابال خوبه. شاباشا حاجی مارچینه بخاطر امام زاوه خورشید بخاطر یاسین ساچا سر خیره به. شاباشا راشد اوستا بخاطر چاوه ابراهیم. انا سری زمان هره کی زاوا ابراهیم زاوا. شاباشا فرات بلبل بخاطر خیراتنا مسعود جزیری. شاباشا فرات بلبل بخاطر خیراتنا مسعود جزیری. یالا کی زاوا ابراهیم زاوا. یالا دب. شاباشا ایلا مالا ایشلکا. Ji xatirê zavê baba zavê. Şabaşa ayla mala işleka. Ji xatirê serê minê gumendê. Şabaşa Xalit Maşeya. Ji xatirê zavê ayla zavê. Şabaşa Xalit Maşeya. Ji xatirê İdris Xurşid. Şabaşa Mesut Ciziriya. Ji xatirê mama Abdurrahman Dengbêj. Şabaşa Berhat Maşeya. Ji xatirê zavê ayla zavê. Şabaşa Mama Said Molla Salah Hasan Şeyh Ji xatirê Mama Said Ji xatirê ayla mala Mama Şerif Qasam Ji xatirê hemî mehvana Ji xatirê misafira Şabaşa Şükrü Özbeke Ji xatirê ayla mala işçiya Şabaşa Şükrü Usta Özbek Ji xatirê ayla mala işçiya Ji xatirê zavê bavê zavê Ji xatirê Yasin û Hemê Hemê Usta İsmail Usta Şabaşa Cüneyt Bilbil Ji xatirê zavê ayla zavê Şabaşa Hemed Gezgele Ji xatirê Sadila Ji xatirê Zavatiya Korevi Şabaşa Şabaşa Boraka Ji xatirê ayla mala beşdarê kiçik Şabaşa Şabaşa Boraka Ji xatirê Baran Ji xatirê Silhedîn Ji xatirê mala beşdar Şabaşa Yasina Ji xatirê mala beşdar Silhedîn Ağa Şabaşa Yasina Ji xatirê Serkovendiyê Ji xatirê Mesê Cizîrê Şabaşa Boraka Ji xatirê Baran û Devran Ahoy Seher zava ana weyla labra Seher zava ana Seher zava nalla İbrahim Seher zava ana Bejir Rızga Yala Şabaşa Veysi Kalaycı Ji xatirê zavê ayla zavê Şabaşa Veysi Kalaycı Ji xatirê ayla mala işçiya Şabaşa Asker Kırmızı Gül Ji xatirê zavê bavê zavê Şabaşa Xurşîdê Hemedê Asîna Ji xatirê xêrhatina Hacı Ömer Ökten Şabaşa Xurşîdê mala Hemedê Asîn Ji xatirê xêrhatina Hacı Ömer Ökten Şabaşa Mesut Doğru Ji xatirê Ali İşçi Zavatiya Korevi Şabaşa Mesut Doğru Ji xatirê Yasin İşçi Aylavi Şabaşa Hamed Varçina Ji xatirê zavê ayla zavê Şabaşa Ahmet Mutali Ji xatirê İskan Sevdaya Şabaşa Ahmet Mutali Ji xatirê Ercan İşçi Şabaşa Ahmet Mutali Ji xatirê Fırat Bilbil'a Şabaşa Cüneyt Bilbil Ji xatirê Zavatiya Nimet Doray Şabaşa Hamed Macartay Ji xatirê Nimet Doray Servet Doray Şabaşa ayla mala Macartaya Ji xatirê zavê ayla zavê Her hey Her İhsan Zakir Her beşi. Mama Abdê serê guvendê re maşila. Tam çek. Şabaşa Fırat Bilbila ji bo xatirê Mesûd Cizîriya. Şabaşa Ömer Doxala ji bo xatirê Elî İşçi, İdris İşçi. Şabaşa Ömer Doxala ji bo xatirê ekîba Koçer Cizîrî û her saxê. Yala Faruk. حوش سكني ويل الابرار حوش سكين حوش سكني لا ابراهيم الحوش سكين بابا سكما ويتو نمري هر بشي مسعود جزيري شاباشا عطا خورم جبا خاطره سر بره گوندش بخاطر آیلا ملا چیا هر ساقوی هر بش ماشلاش بخاطر مسعود جزیریا هر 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 بشی مجید خوجا هر بشی عمر işlek هر بشی حاجی مارچی هر بشی شکری استا ازبک شاباشا فراد بلبل بخاطر مسعود جزیریا هر ساقوی شاباشا سلحدین آخویا جبا خاطر بیکو زاویا شاباشا سلحدین آخا جبا خاطر باب زاویا شاباشا سلحدین آخا جبا خاطر آیلا مالا ایشچیا شاباشا سلحدین آخا جبا خاطر زاوی آیلا زاوی شاباشا سلحدین آخا جبا خاطر چاوه بیکو زاوی شاباشا سلحدین آخا جبا خاطر آیلا مالا ایشچیا دبجه ساجا سر خیره به دعوت هوا. یالا شاباشا امین سارما بخاطر آیلا مالا ایشچیا بجه بارا آهوی از بمرم شهرا کی وکاویا از بمرم شهرا کی وکاویا لما نبرسي نبخ ما لما نبرسي نبخ ما وما شاباشا سعيد اكنجيا بخاطر خيراتنا مراد گزاج شاباشا سعيد اكنجيا بخاطر خيراتنا فؤاد كمر شاباشا سعيد اكنجيا بخاطر خيراتنا باران گزاج شاباشا سعيد بخاطر مولي باشار خيراتنا وي شاباشا حمد قرمزی گلا بخاطر شکری استا شاباشا حمد قرمزی گل بخاطر شکری استا ازبک شاباشا حمد قرمزی گل بخاطر مالا اشچیا شاباشا حمد قرمزی گل بخاطر فارغ تنجر زاباتیامی شاباشا حمد قرمزی گل بخاطر ندیم استا بخاطر اسلام سالایش حمیج کرد شاباشا حمد قرمزی گلا بخاطر فاروق دونچر زاباتیامی شاباشا شاباشا ندیم جیلانچی بخاطر حسن آرپاچه شاباشا ندیم جیلانچی بخاطر سدان آنور شاباشا ندیم جیلانچی بخاطر حمد قرمزی گل شاباشا ندیم جیلانچی بخاطر پسمام خواه خلیل دورای زاواتیاوی شاباشا ندیم جیلانچی بخاطر پسمام خواه نعمت دورای زاواتیاوی شاباشا ندیم جیلانچی بخاطر پسمام خواه. Burak Turay. Şabaşa Nedime Celaciya. Ji xatir hemê mehvana misafira. Şabaşa Şabaşa Mehmet Bilen. Ji xatirê Ayla Mala İçiya. Ji xatirê Zavê Ayla Zavê. Şabaşa Ehsan Zakir. Şabaşa Ehsan Zakir ji xatirê Zavê. Babê Zavê Ayla Mala İçiya. Şabaşa Hesen İşçi. Ji xatirê Kuçan Arsan. Şabaşa Hesen İşçi. Ji xatirê Faruk Tuncer. Şabaşa Hesen İşçi. Ji xatirê Nedim Ustaya. Şabaşa Hesen İşçi. Ji xatirê Hamed Kırmızıgül. Şabaşa Hesen. Ji xatirê Hasan Arpacak. Şabaşa Xurşid Hamed Yasin. Ji xatirê Serguvendiya. Ji xatirê Serguvendiya Hasan Zakir. Şabaşa Muhtar Doxala. Şahintavi. Ji xatirê Zavê Ayla Zavê. Şabaşa Xurşid Hamed Yasin. Ji xatirê Mala İskana. Şabaşa Cemil Tüzüne. Ji xatirê Zavê Ayla Zavê. Şabaşa Cemil Tüzüne. Ji xatirê Misafirê Iraqê hatin. Keç xayan nake, dil derman nake. Keç xayan nake, dil derman nake. Ve maham babke, nebdil evena. Ve maham babke, neb keyfo vena. Ez bemirim şera, ki makameya. Ez bemirim şera, ki makameya. لما نبرسي نبخم ونا. لما نبرسي نبخم ومحمد. شاباشا حمد قرمزی گلش بخاطر ثروت برای ماما عسکر جزیری. شاباشا Şabaşa Özgür Efengin. Bu xatirê İbrahim İşçi Zabatyavi. Şabaşa Şarafi Arabacı. Bu xatirê Ali Yasin. Bu xatirê İbrahim Arabacı Faruk. Şabaşa İdris İşçi. Bu xatirê Xeyratına Partiye. Şabaşa İdris İşçi. Ji xatirê Xeyratına Partiye. Şabaşa İdris İşçiye. Ji xatirê Ehsan Zakir, Mevli Zakir. Şabaşa Hamed Kırmızıgül. Ji xatirê Cemile Casaz Havalin mi. Şabaşa Yasin Ahmet Yasin. Ji xatirê Partiye. Şabaşa Şabaşa Hamed Yasin ji xatirê Xeyratına Partiye. Şabaşa Mustafa Fertoğlu. Ji xatirê Ayla Mala İşçiyan. Cema Besta Beleka. Şabaşa Ayla Mala Aydıqa. Ji xatirê Ayla Mala İşçiyan. Şabaşa Nureddin Aydıqa. Ji xatirê Zavê Ayla Zavê. Şabaşa Nureddin Aydıqa. Ji xatirê Zavê Ayla Zavê. O Bavê Zavê. Şabaşa Hamed Sabriye Melik. Ji xatirê بخاطر علی اشچی شاف ابراهیم. شاباشا صبر دمره بخاطر زواتی ابراهیم. شاباشا گندال گویا بخاطر خیراتنا پارتی. شاباشا گندال گویا بخاطر خیراتنا پارتی. شاباشا سودان کمرچیا بخاطر زاوه بابا زاوه. شاباشا سودان کمرچیا بخاطر آیلا مولا اشتیا. شاباشا حمد قرمزی گلم بخاطر عثمان یاران هاول الوی. شاباشا سیهان وارچینا بخاطر آیلا مولا سانساقا. شاباشا سیهان وارچینا بخاطر آیلا مولا سانساقا. بخاطر شاباشا قدری گارسیا بخاطر زواتی فاروق آرسون بخاطر کوچان آرسون. شاباشا قدری گارسیا بخاطر زواتی ابراهیم ایشچیا هر دو چاوی. شاباشا قدری گارسیا بخاطر زواتی برخان ایشچی. شاباشا قدری گار شاباشا عسکر گارسی بخاطر زاوه آیلا زاوه. شاباشا جعفر مختار افرتش بخاطر زاوه آیلا زاوه. بخاطر همه مهمان و مسافرا. بخاطر ادریس ایشچی. شاباشا عسکر قرمزی گله بخاطر زاوه بابا زاوه هر بشین. شاباشا حضرت دوستایا بخاطر خیراتنا سلحدین آقا. شاباشا حاجی عمر اکتن بخاطر زاوه بابا زاوه آیلا مالا ایشچیام. حاجی عمر اکتن سلوفیا بخاطر زاوه بابا زاوه. بخاطر قالایچی ailesiye بخاطر وارچین ailesiye. شاباشا عمر دمره بخاطر زاوه آیلا زاوه. شاباشا عمر دمره بخاطر سر بنه گمنده. شاباشا حمد شاباشا حمد قرمزگی 500 میلیون بخاطر پارتیا گلم هر بش حمد قرمزگی. هره بخاطر مصطفى فرفوغلو. های شما بستها بلکا ویلاله ویلالا حتما بستها بلکا بوکات مالا بابی من زریات مالا خاله من. شما بستها بلکا ویلاله ویلالا حاتم بستا بلکا بوکات مالا بابی من زریات مالا خاله من. شاباشا احسان زاکرش بخاطر فریبان باشخان. شاباشا احسان زاکرش بخاطر فریبان قطلو باشخان. شاباشا آیدن اینجا بخاطر ادریس ایشچی بخاطر ایشچی ailesiye. شاباشا آیدن اینجا بخاطر زریت یاسین. شاباشا جنید تاتار بخاطر زاوه بابا زاوه بخاطر آیلا مالا ایشچیا. شاباشا شاباشا آیدین اینجا بخاطر مالا حمد یاسین بخاطر ادریس ایشچی آیلا مالا ایشچیا. شاباشا لقمان اونور. شاباشا لقمان آران بخاطر علی ایشچی زابطیا کروی. شاباشا لقمانه بخاطر زاوه باب زاوه. شاباشا حسین ایشچی بخاطر رمضان باتاره. شاباشا. Hesen İşçi بخاطر اردال گلشخانه شاباشا حسن İşçi بخاطر سعید اکنچی شاباشا حسن İşçi بخاطر فاروق تونچر شاباشا حسین İşçi بخاطر پسمام خواه اسماعیل شاباشا مسعود جزیریا بخاطر پارتیا گل بخاطر گلر باشقان عبدالرحیم باشقان شاباشا مجید خوجا بخاطر عبدالرحیم باشقان بخاطر گلر باشقان شاباشا احسان خالجی بخاطر زاوه آیلا زاوه شاباشا احسان خالجی بخاطر خالق و عمر اکتن هر دو چاوه شاباشا احسان خالجی بخاطر مال خالق بخاطر حاجی عمر اکتن سلوفیا شاباشا عبدالله فرفاقلو بخاطر زاوه آیلا زاوه شاباشا عبدالله فرفاق بخاطر مال علی یاسین ویستکه شاباشا محمد دغرو بخاطر بلدیه باشخانی من بخاطر دم پارتیه شاباشا ای بی صوفی بخاطر سرمن گوندی شاباشا ای بی صوفی بخاطر زاوه آیلا زاوه شاباشا ماما عبدالرحمن دنگبش بخاطر گیلر باشقان بخاطر عبدالرحیم باشقان شاباشا عطا قرومه بخاطر پارتیا گل بخاطر عبدالرحمن باشقان گیلر باشقان نوروز باشقان شاباشا ثروت دینچ بخاطر صباتیان ابراهیم ایشچی شاباشا ثروت دینچ بخاطر صباتیان ابراهیم چاخر شاباشا ثروت دینچ بخاطر صباتیان فرقان ایشچی شاباشا باب زاوه بخاطر همه مهمان و مسافران شاباشا ویسی قلایچیان بخاطر حاجی عمر اکتن سلوک یهاتیان خیر و سلامت داده شاباشا سرحان یلمازا بخاطر سردار باشار زاواتیامی شاباشا سرحان یلمازا بخاطر ابراهیم ایشچی زاواتیامی شاباشا سرحان یلمازا بخاطر آیلا مالا ایشچیا شاباشا سرحان یلمازا بخاطر زاوه باب زاوه شاباشا برکت وارچینا بخاطر گلر باشقان بخاطر پارتیا گل هر بشی شاباشا حاجی عمر اکتنه بخاطر آیلا مالا قلیچیام آیلا مالا وارچینا شاباشا حمد قرمزی گلا بخاطر سعید کره نازه هر بشی هر رزگار هاي ضرب دم وحناكا ويلالي ويلالو ضرب دم وحناكا وقاد مالا بابي من زرياد مالا خالي من جهنم هردو چلکا ویلالی ویلالو جهنم هردو چلکا بوکات مالا بابي من زرياد مالا خالي من والله قومي هلا عمران شاباشا هشیار یلمازا بخاطر باشقان هر دو باشقانا جماعت دوا هر بش ماشالله. Şabaşa Hasan İşçiye ji xatirê partiyê. Şabaşa Nasah Deyara ji xatirê Silhedîn Demirtaşa. Şabaşa Ahmet Zakir'a ji xatirê Ayla Mala Yasin. Şabaşa Serdar Başar'a ji xatirê Nedîmê Ceylancî. Şabaşa Serdar Başar'a ji xatirê Ayla Mala Yasin. Hemede Yasin. Şabaşa Şabaşa Cüneyt Tatar'a ji xatirê Hemede Yasin ji xatirê Aliye Yasin ji xatirê Dava Dava Keyfxweşiya ma. Şabaşa Hesenê İşçi ji xatirê bavê xwe Aliye Yasin. Şabaşa Mehmet Doğru ji xatirê Zavê Wayla Zavê. Şabaşa Mehmet Doğru ji xatirê mamê xwe Zekeriya Doğru. Şabaşa Mehmet Doğru ji xatirê xolê xwe Selami Hafsa Tarsusê. Şabaşa Mehmet Doğru ji xatirê Silhedîn Demirtaş. Şabaşa Ahmet Sabuncu ji xatirê Zavê Ayla Zavê. Şabaşa Amer Deyara ji xatirê Zavê Ayla Zavê. Şabaşa Ber'at Deyara ji xatirê Zavatiya İbrahim. Şabaşa Narula Deyara ji xatirê Zavatiya İbrahim'e. Şabaşa Amerê Sabriye Meliye ji xatirê Ayla Mala İşçiya. Şabaşa Borak ji xatirê Xalê xwe Zavatiya wî. Şabaşa Borak'a ji xatirê İbrahim Zavatiya wî. Şabaşa Serbest Düzine ji xatirê Karavleriyê ji xatirê havalên xwe yê Karavleriyê her bijî. Şabaşa Şabaşa Cüneyt İşteka ji xatirê Aliye Yasin Zavatiya Kurewî. Şabaşa Cüneyt İşteka ji xatirê Hazret İştek her sağ. Şabaşa Şerefê Abdê Melek ji xatirê Ayla Mala İşçiya. Şabaşa Şerefê Abdê Melek ji xatirê İbrahim û bavê wî. Şabaşa Serdar Başara ji xatirê mamê xwe Cinet Cinet İştek Ekim wî. Şabaşa Serdar Başara ji xatirê Mesud Zerreger. Şabaşa Serdar Başara ji xatirê Mesud Zerreger. Şabaşa Mesud Zerreger ji xatirê Serdar Başar her du çavê. Şabaşa Mehvan Yorol ji xatirê Zavê Ayla Zavê. Şabaşa Mehvan Yorol ji xatirê Zavê ji xatirê Hemed Kırmızıgül Aylawi. Şabaşa Nedime Ceylancıya ji xatirê Ramazan Batara. Şabaşa Arası Şabaşa Nedime Ceylancı ji xatirê Beraat Işıklı. Şabaşa. Nedîmê Celancî ji bo xatirê Erdal Gelişxan e. Şabaşa Zana Yörük e. Ji bo xatirê Zavê Ayla Zavê. Şabaşa Zana Yörük e. Ji bo xatirê Ayla Mala.